ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. ئاللا ئاسمانغا چىقتى دېگەننى ئىنسان بىر خۇددى بىر ئۆينىڭ ئۈستىگە چىققاندەك شەكىلدە ئەمەس، ئاللاغا لايىق رەۋىشتە ئاللا ئاسمانغا كەلدى دەپ چۈشەنسەك بولۇۋېرىدۇ ئەمەلىيەتتە. ئاللا ھېچ نەرسىگە ئوخشىمايدۇ. بىز بۇ يەردە لەيسە كەمىسلىھى شەي دېگەن بىر ئايەت بار. مۇشۇ ئايەت بىلەن ھۆكۈم قىلىمىز. قانداقتۇر ئاللاھقا ئىشلىتىلىنگەن ئىنسان ئىدراكاتىدا ئىنسانلاردا كۆرۈلىدىغان بەزى بىر ئىش ھەرىكەتلەر بار. مەسىلەن، ئاللاھنىڭ قولى دەيمىز قۇرئانى كەرىمدە. ئىنساننىڭمۇ قولى بار، ما بەش قول، بەش بارماقلىق قول. ئەمما بىز قول دېگەن ھامانلا كۆز ئالدىمىزغا ئىنساننىڭ قولى كەپ قالسا، بۇ بىزدىكى بىر كەمتۈكلۈك بولىدۇ. چۈنكى ئاللا ھېچ نەرسىگە ئوخشىمايدۇ. قوينىڭ قولى بار، ئالدى قول دەپ قاسساپلاردىن ئالىمىز. ئۇ قول بىزنىڭ قولىمىزغا ئوخشامدۇ؟ تۆگىنىڭ قولى بىزنىڭگە ئوخشامدۇ؟ توخۇ قۇشلارنىڭ ئالدى قولى بار، بۇنى قانات دەپ ئاتايمىز، بۇ بىزنىڭگە ئوخشامدۇ؟ ئىنساننىڭ كۆزى بار، كامېرانىڭمۇ كۆزى بار، بۇ كۆز ئىككىسى ئوخشامدۇ؟ ئىنساننىڭ ئېغىزى بار، تېلېفونلىرىمىزدىن ئاۋاز چىقىۋاتىدۇ، ئاۋاز چىقىدىغان يېرى بار ئۇنىڭمۇ، لېكىن ئوخشامدۇ؟ مەخلۇقلار ئۆزئارا بىرسى-بىرسىگە ئوخشىمىغان يەردە، خالىق تەبىئىيكى مەخلۇققا قەتئىي ئوخشىمايدۇ. شۇڭلاشقا ئاللا ئاسمانغا چىقتى دېگەن ۋاقتىدا، بۇ چىقىش ئاللاھقا لايىق چىقىش. بىز ئورۇندۇققا چىققان، پەلەمپەيگە چىققان، ئۆگزىگە چىققان شەكىلدە ئەمەس دەپ چۈشەنسەك بولىدۇ. ئاللا تىرىك، سەنمۇ تىرىك، لېكىن سېنىڭ ھاياتىڭ ئاللانىڭ ھاياتىغا ئوخشامدۇ؟ ئوخشىمايدۇ-دە. ئاللا بىلىدۇ، سەن بىلمەيسەن. سېنىڭ ئىلمىڭ ئاللاغا ئوخشامدۇ، مەسىلەن؟ ئاللا تائالا قۇدرىتى بار، ئىشلارنى قىلالايدۇ. سەنمۇ بەزى ئىشلارنى قىلالايسەن، لېكىن سېنىڭ قۇدرىتىڭ ئاللانىڭ قۇدرىتىغا تەبىئىيكى ئوخشىمايدۇ. بىر مەخلۇق مەخلۇققا ئوخشىمىغان يەردە تەبىئىيكى خالىققا ئىشلىتىلگەن ئىبارەتلەر، ئەسما سۈپەتلەر ئاللاغا ئىشلىتىلگەن، ئۇ ئۆزىگە خاس. قەتئىي ئىنسانغا ئوخشىمايدۇ. دېمەك، ئاللا جەللە جالالۇھ ھېچ نەرسىگە ئوخشىمايدۇ. نە ئەسما سۈپەتتە، نە ئەفئالدا، نە يەنە بىر نەرسە، ھېچنېمىگە ئوخشىمايدۇ.